إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم۔ ابید انت ہما مردین کہ آیاں توبہ کت رند چہ اشیا بزاں تہمت جنگا و نیک بتنت، نی بے شک کہ اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ اے آیت تہا تہمت جنوکانی حد بیانے کہ اگاں یک مردینے یک جنیں آدمے سرا الزام بجنت، تہمت بجنت کہ اے جنین بدکارے، یا ہمے پیما یک جنینے یک مردینے سرا الزام بجنت و پہ ثبوت چار گواہ پیش کت مکن، اے پیمیں مردما 80 چابک جنگ بی، آئی گواہی ہچبر قبول کنگ نبی و اے اللہ پاک ءِ و مردمانی نزیکا فاسقی بی۔ اگاں تہمت جنوک تہمت جنگا رند توبہ بکن، پدا ہوں آئی اولی سزا بزاں 80 چابک معاف نبی۔ ہاں، جمہور اہل علمانی نزیکا توبہ چہ رند آئی گواہی قبول کنگ بی و آ چہ فاسقی حکما در کئے۔ و امام ابو حنیفہ نزیکا آئی گواہی ہچبر قبول کنگ نبی، نا کہ توبہ چہ پیش و نا کہ رند، بلے آ چہ فاسقی حکما در کئے۔ امام المفسرین، امام ابن جریر الطبری، جمہور اہل علم قول گچین کتگ کہ توبہ رند آئی گواہی قبول بی۔ جامع البیان للامام الطبری۔